السلام علیکم گلیں چاروکاں، ہر جاگہ وش سلامت بات ئے۔ مومن بلوچ ایں ادا، ماشاءاللہ اے بلاہیں استاد اے۔ اے تو ہرچی بگوش، ادا موٹر بنائیں، فریج بنائینی، کولر بنائینی اور ٹیبل بھی بنائینی، خوبصورت ٹیبل ادا ما اتکاں بنائینگا ایں۔ ما مومن ءَ لہتے جست کناں کہ اے ٹیبل من دی سک شودار ایں۔ ادا تعلیم چوکا ایں، یعنی وشی چیز ڈیزائن بنائینی، ماشاءاللہ فریج ہوں بنائینی، کولر اور ٹیبل ہوں ساتھ ساتھ بنائینی۔ مومن بلوچ، تو ڈاڈ وش ئے؟ خیر وش ئے، سلامتی، تو چون جوڑ ئے، وش ئے؟ الحمدللہ۔ تو منا بگوش، اے خوبصورتیں ٹیبل تو بنائینتا، اے ٹیبل ءِ دارے نہ، اے چی ئے گی؟ اے آسنے گی۔ آسنے گی۔ ماشاءاللہ، اے ٹیبل اگر تو بنائینتا، اے خرچہ شی چنچو کے؟ اے تقریباً ایشی 30,000، 25,000، 5,000 کارے گے اور 25,000 سامان اتکگا ایشی۔ 25,000 شی سامان اتکگا۔ ماشاءاللہ، اے درو شریں شٹراں جتگا۔ ہاں، درو شریں۔ ادا بھی شٹرے جتا۔ اے مضبوطی، مضبوطی منا لوٹی۔ مضبوطی بہ بی، ہاں۔ سستا تر لوٹے، سستا تر بیتے، مہنگا تر انگتا لوٹے، انگا مہنگا تر بیتے۔ دگہ تو کجا کجا ٹیبلاں جوڑ کنے؟ ہر پیمیں فوٹو بیار، ہر چیزے بگو منا اے پیم چیز بنائیں بدے، من ترا بنائیں نہ دیا۔ اچھا، آ ٹیبل چو بستر سرا ایر باں۔ آ بھی بنائیں تا، آ بھی بنی تے، آ بھی بنی، آ۔ ماشاءاللہ زبردست، گولڈن توکا ایں، ہاں؟ جی ہو، گولڈن لوٹے، سلور لوٹے۔ ہاں۔ یعنی ہر چیز لوٹے، ہر کلر لوٹے تو بگو۔ مضبوطی پہ چیزے، ہاں؟ جی ہو۔ درازوں پہ، ہاں؟ دراز انتے۔ اے چی کنتے سامان مامان ایر کا؟ اے ہوٹلی واسطہ ایں۔ ہوٹلی ئے گا ایں، ہاں؟ ماشاءاللہ زبردست۔ سنگتاں براتاں، ادا سینٹر جیل اے، اے تعلیم چوک ءَ چکر ءَ دیم پہ بازار ءَ روئے، ہمدا مومن بلوچ دکان اے، اے فریج، کولر، ٹیبل اے وڑیں بنائینی، ہما کہ ٹیبل بستر سرا ایر باں، آ وڑیں جوڑ کاں۔ کجا کہ ہما پدا گراک کیتیں، کجا ڈیزائن اے منی واسطہ بنائیں، پدا ہما قیمت اے و گوشی گوں۔ انو گوشگا ایں کہ اے تقریباً 30,000 اے جوڑ بیگا ایں۔ من انگا رنگ روگن کنگا ایں۔ سک شوقی چیزاں، اللہ ملا ادا شمارا چیزے بنائینگی، مثلا آپ دارے تو زیرے 25، 20 ہزار آ پدا سڑی، اے بے نہ سڑی آسنے، وشیں وشیں چیزے، ماشاءاللہ زبردست۔ ادا بھی شٹر داتا، ادا بھی شٹر داتا۔ لازم شکرا بیا چکر بجنے و آرڈر بدیے، سلامت باتے۔